جو ݙسدے پئن پیرے دور تاݨی، ڳئے ہوسن لٹیرے دور تاݨی۔ ایں دو ناڑی کوں شالا زنگ لڳنی، تڑپدے ڳئن ڳیرے دور تاݨی۔ اوکوں شوگر میکوں روزی دے چنتے۔ اوکوں شوگر میکوں روزی دے چنتے، ݙوہیں بھڄدوں سویرے دور تاݨی۔ تہاݙے تاڑیاں بھرے استقبال دے وچ میں گزارش کریساں سئیں ظفر چانڈیہ صاحب، آپ مائیک تے آسن، اپݨا کلام پیش کریسن۔ سئیں خوبصورت انسان ظفر چانڈیہ صاحب۔ ساݙے چہرے تے مونجھیں دے حاشے لڳن۔ ساݙے چہرے تے مونجھیں دے حاشے لڳن۔ باغ تیݙے اتھاں کئی تماشے لڳن۔ ساݙے چہرے تے مونجھیں دے حاشے لڳن۔ باغ تیݙے اتھاں کئی تماشے لڳن۔ ساکوں روشن خیالی وبا ویڑھ ڳئی۔ ݙاڑھی لاہندے ہوئے نینگر لاشے لڳن۔ ساکوں روشن خیالی وبا ویڑھ ڳئی۔ ݙاڑھی لاہندے ہوئے نینگر وی لاشے لڳن۔ اور توݨیں لاشا ویلے نال ول آئے۔ مسافر گھر سویلے نال ول آئے۔ شہر والیں دے ہتھ اچ فون ہن پئے، مداری خالی تھیلے نال ول آئے۔ شہر والیں دے ہتھ اچ فون ہن پئے، مداری خالی تھیلے نال ول آئے۔ سر پھریں دا جیڑھا جو راہ ہوندے۔ سر پھریں دا جیڑھا جو راہ ہوندے، پھر تے ݙیکھݨ ولا گناہ ہوندے۔ بادشاہ دا کوئی جرم ہووے تاں سارے جرمیں دا بادشاہ۔ بادشاہ دا۔ سر پھریں دا جیڑھا جو راہ ہوندے، پھر تے ݙیکھݨ ولا گناہ ہوندے۔ بادشاہ دا کوئی جرم ہووے تاں سارے جرمیں دا بادشاہ۔ غزل دے شعر کہ اکھ کہیں دی کیا ذرا تبدیل تھئی۔ اکھ کہیں دی کیا ذرا تبدیل تھئی، ساݙے کن دنیا ولا تبدیل تھئی۔ سوٹ کیس اچ کینجھے کاغذ ہن پتہ ہے۔ سوٹ کیس اچ کینجھے کاغذ ہن پتہ ہے، جج ݙٹھے فوراً سزا تبدیل تھئی۔ سوٹ کیس اچ، سوٹ کیس اچ کینجھے کاغذ ہن پتہ ہے، جج ݙٹھے فوراً سزا تبدیل تھئی۔ اور پتر دے دڑکے کنوں پیو ݙر ڳیا۔ پتر دے دڑکے کنوں پیو ݙر ڳیا، ہک وصیت ݙو دفعہ تبدیل تھئی۔ پتر دے دڑکے کنوں، کیا ہی بات ہے۔ پتر دے دڑکے کنوں پیو ݙر ڳیا، ہک وصیت ݙو دفعہ تبدیل تھئی۔ اور مل لڳی، مزدور روزی لڳ ڳئے۔ شہر دی لیکن فضا تبدیل تھئی۔ اور مرض کیا ہے ڈاکٹر وی نہ ݙسیا۔ مرض کیا ہے ڈاکٹر وی نہ ݙسیا۔ ہر دفعہ ہے بس دوا تبدیل تھئی۔ تک نوی پوندی فقیریں تے ظفر، توں بدل ڳئیں یا خدا تبدیل تھئی۔ تک نوی پوندی فقیریں تے ظفر، توں بدل ڳئیں یا خدا تبدیل تھئی۔ تیݙے پیریں جو پئے لاچار ڈھاندن۔ پتہ ہے ہݨ کتھ تیݙے بیمار ڈھاندن۔ تیݙے پیریں جو پئے لاچار ڈھاندن۔ پتہ ہے ہݨ کتھ تیݙے بیمار ڈھاندن۔ تیݙے نظریں کنوں ایویں ڈٹھے ہیں جیویں دوزخ دے وچ بدکار ڈھاندن۔ تیݙے نظریں کنوں، مہربانی۔ تیݙے نظریں کنوں ایویں ڈٹھے ہیں جیویں دوزخ دے وچ بدکار ڈھاندن۔ اور تیݙی رحمت دی مستی سر متھے تے، تیݙی رحمت دی مستی سر متھے تے، خداوندا ساݙے گھر بار ڈھاندن۔ اور نشہ طاقت دا پاڳل کر چھوڑیندے، نشہ طاقت دا پاڳل کر چھوڑیندے، ودے جھا جھا تے ہݨ سردار ڈھاندن۔ نشہ طاقت دا پاڳل کر چھوڑیندے، ودے جھا جھا تے ہݨ سردار ڈھاندن۔ اور ظفر ہݨ روح دے وݨ کڑکے ودے۔ ظفر ہݨ روح دے وݨ کڑکے ودے ہن، ݙیکھاں اروار یا ہݨ پار ڈھاندن۔ واہ، واہ، واہ۔ کتھ تیݙے بیمار ڈھاندن۔ مہربانی۔